چرا صهیونیان شتات امریکا میخواهد که به استرف خرق قواهای زمینی خود را پرتاید؟ چون که این نیم جزیره نیم جزیره خرق یکی از نیم جزیره های مهمی ایران می باشد که در اینجا زیاده از 90 درصدی کمپانی های نفتی ایران موجود است که به واسطه استرف خرق تمامی نفت ها از زمین کشیده برآورده شده به پورت ها و به دیگر دولت ها ارسال داده می شود. استرف خرق در 800 کیلومتری ایران در ساحل ایران موجود است که آن دارای مساحت 23 کیلومتر کوادراتی و 10,000 نفر اهالی می باشد. در اینجا تمامی نفتی استحصال می شده ایران از همینجا به بیرون برآورده شده به پورت ها، به تانکرها، به کشتی ها به تمام دولت های دنیا روان کرده می شود. من ببینید دوستان عزیز، ببینید در اینجا تانکرها گذاشته شده اند و تمامی ببینید توربوپروت ها از مرکز این نیم جزیره به اینجا کشانیده شده آورده همه نفت استحصال می شده ایران به همینجا کچت کرده شده آورده به پورت ها پر کرده شده و به دیگر دولت ها انتقال داده می شود. من ببینید چقدر توربوپروت های زیاد است که این توربوپروت ها با خود مرکزی خرق، یعنی به مرکز این نیم جزیره می روند از هر گوشه و کناری که من ببینید موضع های کشانیدن نفت است، یعنی از کچت کردن نفت از زمین است. من ببینید همه توربوپروت ها از همون جاها نفت را از زمین کچت کرده آورده به تانکرها بار میکنند. من ببینید تمام این توربوپروت ها من ببینید جایهای کارکرد نفت، اینجا جایهای ذخیره کردن. من ببینید تمامی همه اون توربوپروت ها با این ظرف ها اومده از این جاها مقصد نفت را ذخیره میکنند و نفت را پس از آن از اینجا به پورت ها، پس از آن از اینجا همه نفت ها به تانکرها بار کرده شده به دولت های اروپا و آسیا اخراج کرده می شوند طریق پورت های نفت کشانی. من ببینید چقدر این موضوع ها زیاد هستند، همه آنها در فضای گشوده. صهیونیان شتات امریکا میخواهد که به اینجا برای هجوم کردن و به این موضوع را به اداره کنی خود گرفتن آمادگی میبیند حالا، ولی این را حکومت ایران نمیخواهد که به آسانی این نیم جزیره را به صهیونیان شتات امریکا سپارد. نگفته نماند که برای به اینجا آمدن رسیدن، یعنی به طریق کشتی ها آمده رسیدن قواهای زمینی صهیونیان شتات امریکا، یعنی آنها باید که با خود همین موضعی که ارموسک پرالیف اینجا که ارموسک پرالیف نام دارد، باید که با همین تقاطع باید بگذرد. برای گذشتن اینجا رو پورا ایران این موضع رو پورا احاطه کرده است و یگان نمودی کشتی را گذشتنی نمیموند. حالا باشد این حال از اینجا یگان نمودی تانکرها، کشتی های نفت بر نمیگذارند که از همین سبب کمی هم باشد نرخ
нефт дар ҷаҳон баланд шуда истодааст, чунки Эрон намехоҳад ки ин мавзеъро ба идоракунии касе дигар диҳад ва худаш инро иҳота мекунад ва мегӯяд ки касе ки аз ҳамин мавзеъ гузашта мехоҳад бояд ки бо ҳукумати Эрон, бо Эрон мақсад ки гуфтушунид кунад ва иҷозати ӯро бояд бигирад. аз ҳамин сабаб ҳоло аз тамоми давлатҳои Персийски залив, яъне аз Дубай, Амуратҳои Муттаҳидаи Араб, Абудаби, аз дигар давлатҳо интиқоли нефт ба худи ҳамин мавзеъ мегузашт. ӯ ҳамаи онҳоро боз доштааст ва ин давлатҳои соҳилӣ наметавонанд акнун нефтҳои худро, танкерҳои худро ба Европа, ба тамоми давлатҳои Европа ихроҷ намоянд. Аз ҳамин сабаб манабинед каме ҳам бошад нархи нефт дар ҷаҳон боло меравад, манабинед ба худи ҳамин мавзеъҳо мегузарад ва пас аз он ба тамоми ҷаҳон аз ин ҷо мақсад ки аз ҳамин ба тариқи ҳамин мавзеъ гузашта ба тамоми дунё, ба тамоми Европа ва дигар давлатҳо, Китай ва дигар давлатҳо тақсим мешавад. Иран худи мана ҳамин мавзеъ Эрон ҳаст ва ҳамаи танкерҳо ба ҳамин тариқи ҳамин баҳр гузашта киштиҳо мераванд. Аз ҳамин сабаб ҳоло идоракунии ин мавзеъ ба дасти Эрон аст. Дар сурати ба иҳотаи худ гирифтани ҳамин остров Харг, ӯ мехоҳад ки ин мавзеъро ба иҳотаи худ гирад, забт карда гирад ва пас аз он Эронро маҷбур кунад ки ба мизи муҳокимот нишаста дар мавзӯи кушода шудани ҳамин Персийски залив, яъне кушода шудани Персийски залив, кушода шудани ин мавзеъ ягон намуди созиш кунанд. Аз ҳамин сабаб Америка мехоҳад ки худи ҳамин остров Харгро аввалан сабт карда гирад, чунки чӣ тавре ки мо гуфтем 90% нефти Эрон дар ҳамин ҷо истеҳсол шуда ба тамоми дунё тариқи портҳо тақсим карда мешавад. Бинед чӣ қадар калон аст дар ҳамин ҷо киштиҳои нефтбар омада нефтро ба тамоми давлатҳои дунё мебаранд. ин танҳо дар остров Харг аст.